تربت، ناشناسیں سلاہ داریں مردمے تیرگواری، تیرگواری ءِ آسر ءَ یک مردمے ٹپی۔ تربت، ناشناسیں سلاہ داریں مردمے تیرگواری، تیرگواری ءِ آسر ءَ یک مردمے ٹپی۔ اے وہد ءَ مئے گوما لائن ءِ سر ءَ موجود ایں ماجد صمد۔ جی ماجد صمد، ویل ءِ گیشیں تفصیلات ءَ بگوش۔ جی، اے ویل تربت ءِ دمگ کوشکلات ءَ بوتگ کہ گورنمنٹ بوائز ہائی اسکول کوشکلات ءِ ہیڈ ماسٹر لیاقت علی کہ آ اسکول ءَ چہ دراگ ءَ بوتگ، چھٹی ءَ چہ پد کہ گیٹ ءِ دپ ءَ ناشناسیں پرپٹ سواراں آئی ءِ سر ءَ تیرگواری کتگ ءُ آئی ءِ جند رکتہ ءُ اسکول ءِ چبراسی نیاز احمد ولد تاج اے زخمی بوتگ، ایشی ءَ را ٹیچنگ اسپتال تربت ءَ سر کنگ بوتگ۔ ءُ اے ویل ءَ پرپٹ سواراں کہ ارش کتہ، حملہ ءَ چہ پد اے تچگ ءَ سوبین بوتگاں۔ اے ہیڈ ماسٹر لیاقت علی ءَ آئی ءِ سرا 4 سال پیسر 6 اگست 2021 ءَ بھی آئی ءِ سرا ہمے وڑیں ارشے کنگ بوتگ ءُ تیرگواری آئی ءِ سرا کنگ بوتگ کہ آ ہما 6 اگست ءَ وتی میتگ میری ءَ چہ کہ کوشکلات ءَ روگ ءَ بیتیں، اسکول ءِ نزیک ءَ علی آباد ءِ علاقہ ءَ ہمودا پرپٹ سوار آئی ءِ سرا تیرگواری کننتی ءُ آ گوستگیں رند ءِ ارش ءَ چہ ہیڈ ماسٹر لیاقت علی ءَ زخمی بیتیں، پدا آئی ءَ را کراچی ءَ برگ بیتیں بہتر علاج کنگ ءِ واستہ۔ نوں 4 سال ءَ چہ پد مرچی پدا آ اسکول ءَ چہ دراگ ءَ بوتہ، آئی ءِ سرا ارش کنگ بوتہ ءُ اے ارش ءَ چہ آ جند ءَ رکتہ، بلے چبراستی ءَ نیاز زخمی ءُ اسپتال ءَ ایں۔ جی۔ جی، باز منت وار ماجد صمد۔